الله چي سائين مائيء جي من ۾ الائي ڪهڙي مير. الله الله رب فرمايو ڀڄ. سائين ڪيئن ڀڄان وڏا وڏا تالا لڳل آهن. رب ٿو فرمائي ڀڄڻ تنهنجو ڪم آهي تالا ٽوڙي ڪري دروازا کولڻ منهنجو ڪم. ڀڄندو ويو ڀڄندو ويو آخري دروازي تي جيئن جو پهتو مائي پويان قميص ۾ هٿ وجهي ڪري ڇڪ ڏنائينس. مائيء جو مڙس به پهچي ويو. مائيء پنهنجو مڪر هلايو. هي ڪهڙو گهر ۾ رکيو اٿئي؟ ننڍڙو ٻارڙو هو، جيڪو مائي زليخا جي ڀيڻ جو پٽ هو. ان ويهي ڪري ڳالهايو. الله الله! اها ڳالهه قرآن ٻڌائي ته وشهد شاهد من اهلها ان ڪان قميصه قد من قبل فصدقت وهو من الڪاذبين وان ڪان قميصه قد من دبر فڪذبت وهو من الصادقين فلما راء قميصه قد من دبر قال انه من ڪيدڪن ان ڪيدڪن عظيم. محبت سان چئو مديني ويندي دعا پيو ڏيانء. وڃي مڪو مدينو ڏسي آء مڪي ۾ جلال مديني ۾ جمال آ. ننڍڙو ٻارو ٿي ويو ٻڌو ٻڌو اٿي هاڻي صحيح ٿو هلي. ادي. قميص اڳان ڦاٽل آ ته مائي سچي يوسف ڪوڙو. ڇو ته چنبڙيو هوندو، مائيء جان ڇڏائي هوندي ته پري ٿي ڏيکاري. قميص اڳيان ڦاٽل هئي، ڇڪيل. جي قميص پويان ڦاٽل آ ته مائي ڪوڙي يوسف سچو. ڇو ته جان ٿو ڇڏائي، هوء ڇڏيس ڪونه ٿي ته هيڏي اچ. قرآن ٿو ننڍڙو ٻار ٿو ڳالهائي قرآن ٻڌائي. قرآن ٿو فرمائي فلما را قميصه قد من دبر قميص پويان ڦاٽل هئي يوسف نبي سچو. اها ڳالهه مصر جي شهر ۾ مشهور ٿي وئي. مائي زليخا پنهنجي نوڪر تي عاشق ٿي پئي. الله الله! مائي زليخا مصر جي وڏيرن، رئيسن، جاگيردارن، وزيرن جي زالن کي دعوت ڏني، اچو منهنجو يوسف ڏسو، پوء مون کي مان مياران ڏيو. سڀني کي ويهاري وئي. هو به هار سينگار ڪري مائي زليخا جي محلات ۾ آئي. الله الله! هٿ ۾ چاقون به ڏئي وين. صوف به ڏئي وڃ ته ايسيتائين نه ڪرجو جيسيتائين منهنجو يوسف نه نڪري. هاڻي ڪمري مان سڏ ٿي ڪريس. اها ڳالهه به قرآن ٻڌائي. الله الله! سڏيس ٿي يوسف نڪري آ. ڏاڍو سهڻو هو. جيئن جو نڪتو. قرآن ٿو فرمائي. فرمائي ته فلما رأينه اڪبرنه وقطعن. قطعن ايديهن وقلن حاش لله ما هذا بشر ان هذا الا ملڪ ڪريم. آڏيان ته چئو مديني ويندي هوريان چوندي پنڌ ويندي. هتان جو پنڌ وڃي ته 3 ڪلاڪ لڳندئي. ڏاڏيان چوندي ته ڪراچيء کان جدي تائين جهاز ۾ 3 ڪلاڪ لڳندئي، هوڏانهن 3 سال لڳندي، هيڏانهن 3 ڪلاڪ لڳندي. الله سڀني کي مدينو گهمائي. دوستو هي سڏي ٿي او يوسف نڪري ته هيئن جو نڪتو نه هيئن جو آيو نه ڏاڍو سهڻو حسين هو هيئن جو ڏٺو ايڏو سهڻو هٿ ڪڍيو. صوف ڪڍيائون. وقطعن ايديهن پنهنجا هٿ به ڪٽي ويهي رهيون. پيس ڇا به ما هذا بشرا هي بشر آ نه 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 بشر ناهي ان هذا الا ملڪ ڪريم هي ته ڪو ملائڪ سڳورو آ هي ته ملائڪ آ ها مان توهان کان پڇان ٿو ملائڪ هو يا بشر؟ يعقوب عليه الصلوة والسلام جو پٽ يعقوب عليه الصلوة والسلام جناب اسحاق عليه الصلوة والسلام جو پٽ هو، اسحاق عليه الصلوة والسلام جناب ابراهيم عليه السلام جو پٽ هو. اهو اٿو نه هي ڏسي چئي بشر آ نه نه هي ملائڪ حالانڪه هيو بشر. ايمان نه آندو، حقيقت وڃايائون. بشر نه پيون چون. هنن به نبي سائين جي پري کان جو تعريف ٻڌي آ ته هي به ويچارا حقيقت وڃائي ويهي رهيا. چيس هي نبي بشر ناهي نور آ. ذاتي نور. هن ويچارا پري کان ٻڌو ڏٺو ڪونه اٿن. ڏٺو ڪونه اٿن پري کان ٻڌو. پري کان. سائين کلو ٿا ناراض آهيو ڇا؟ الائي ناراض ٿو مان لهان. نعت خوان آيو آ پويون. چئو سبحان الله. پوء کلو نه قرآن ٻڌو. اڇڙي ڏاڙهي اٿئي. استي تي ويٺو آن. او دوستو! حقيقت وڃائي. ايمان نه آندو. جناب يوسف عليه الصلوة والسلام جي لاء چوي ٿي ته اهو چون جنهن جي لاء ميارون پيون ڏيو بي هوش ٿي ويون.